ھۆرمەتلىك ۋەتەنداش، لېكسىيەنى داۋاملاشتۇرىمىز. بۈگۈن چىسلاغا 2020-يىل 11-ئاينىڭ 15-كۈنى. ئەندىكى لېكسىيەنىڭ داۋامى مۇنداق. بىۋاسىتە جۇڭگو كومپارتىيەسىنىڭ ھەربىي تەرەپ شىركەتلىرى يۇقىرىقى جىددىي ھالەتتە چىققان ئىقتىسادقا مۇناسىۋەتلىك تەرەپلەر جۇڭگو كومپارتىيەسىنىڭ ھەربىي تەرەپ شىركەتلىرى ئۇنىڭ پاي چەكلىرىنى سېتىپ ئېلىش، پۇل مۇئامىلە مەھسۇلاتلىرى قاتارلىقلارغا قارىتىلدى. بۇ ئەمدى ۋول كوچىسى ۋە ئامېرىكىنىڭ چوڭ-چوڭ شىركەتلىرى ئەمەلىيلەشتۈرۈلىدۇ دېگەنلىكتۇر. ئامېرىكا دائىرىسىدە پائالىيەت قىلىۋاتقان جۇڭگو شىركەتلىرى ئەمدى قانسىرايدۇ. يەنى پۇلسىز، مەبلەغسىز قالىدۇ دېگەنلىكتۇر. قەدەممۇ قەدەم ئىقتىسادىي تەرەققىيات ۋە ھەربىي ئىشلار تەرەققىياتىدا مەبلەغدىن ئايرىلىپ قالىدۇ دېگەنلىكتۇر. ھازىر ئامېرىكا جۇڭگوغا قاراتقان يۇقىرى نورمىلىق باجنى، باج نورمىسىنى قوشقاندا ۋە ئامېرىكا شىركەتلىرىنىڭ جۇڭگودىن قايتىپ چىقىشى توغرىسىدىكى چاقىرىقنى قوشقاندا ياكى مۇنداق قەتئىيلىك بىلەن جۇڭگودىن ئايرىلىپ كېتىش تېخى ھېلىلا ئامېرىكىدىن ھەرگىز ئايرىلمايمىز دېگەن جۇڭگو كومپارتىيەسىنىڭ يۇقىرى قاتلىمىنى چوڭقۇر ئەنسىرەشكە گىرىپتار قىلدى. ماقالىنىڭ ئەڭ ئاخىرىدا مۇنداق كۆرسىتىلدى: گۈلدۈرماما شىددىتىدە زەربە بېرىشنى قوزغاتقان دونالد ترامپ، يەنى جۇڭگو كومپارتىيەسىگە قارىتىلغان بىر قاتار ھەرىكەتلەرنى ئوتتۇرىغا چىقىرىدۇ. يەنە جۇڭگو كومپارتىيەسىگە قارىتىلغان بىر قاتار ھەرىكەتلەرنى ئوتتۇرىغا چىقىرىدۇ. جۈملىدىن، جۇڭگو خەلقىگە ياردەملىشىپ، ئىنتېرنېت تاملىرىنى ئۆرۈيدۇ. بۇ نىشان تاكى ئەمەلگە ئاشقۇچە. ئىنتېرنېت تاملىرىنى ئۆرۈش تاكى ئەمەلگە ئاشقۇچە. بۇ ئىشنى ياكى ياردەملىشىپ، جۇڭگو خەلقىگە ياردەملىشىپ يولغا قويىدۇ. ئەمدىلىكتە يەنە بىر خەۋەر، ۋەتەنداش. تۆت چوڭ دۆلەت ئىگىلىكىدىكى شىركەتتە بىر ھەپتە ئىچىدە ئارقا-ئارقىدىن مەسىلە چىقتى. چەت ئەل مەبلىغىنىڭ چىقىپ كېتىشى جىددىيلەشتى. ماۋزۇلۇق خەۋەر 11-ئاينىڭ 14-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ۋەتەنداشلار، شۇنى بىلىۋېلىڭلاركى، جۇڭگودىن چەت ئەل مەبلىغى چېكىنىپ چىقتى، چېكىنىپ چىقتى دەپ سىلەرگە تالاي قېتىم لېكسىيە سۆزلىدۇق. نېمانداق تۈگىمەيدىغان شىركەت بۇ دەپ ئويلاپ قالماڭ، ۋەتەندىشىم. ھازىر جۇڭگونىڭ بازىرىغا كىرگەن شىركەت، قۇرغان شىركەتلەر بىرلا ئامېرىكىنىڭ شىركىتى ئەمەس. پۈتۈن دۇنيادا، مۇشۇ غەرب دۇنياسىدىكى كاپىتالىست دۆلەتلەرنىڭ ھەممىسىنىڭ جۇڭگودا شىركىتى بار. ھازىرغىچە چېكىنىپ چىققانلىرى ھېساب چېكىنىپ چىقتى. ئەمدى چېكىنىپ چىقمىغانلىرى مانا مۇشۇنداق خەۋەرلەردە كېلىۋاتىدۇ. يەنى چېكىنىپ چىقىشىنى جىددىيلەشتۈرىدۇ دەپ. ئۆتۈپ كەتكەن بىر ھەپتە ئىچىدە جۇڭگودا تۆت چوڭ دۆلەت ئىگىلىكىدىكى شىركەتتىن چاتاق چىقتى. بۇ شىركەت قەرز ئېلىش توختامىغا خىلاپلىق قىلدى. ئىككى شىركەتنىڭ قەرز ئېلىم-بېرىم ئىشلىرىدا كىرىزىس يۈز بەردى. بىر شىركەت گۇمران بولغانلىقىنى ئېلان قىلدى. دېمەك، ھازىر شىركەت دۆلەت ئىگىلىكىدىكى شىركەتلەرگە كەلگىلى كېلىۋاتىدۇ جۇڭگودا دېگەن گەپ. تارقاتقان قەرز زايومنىڭ باھاسى گۇمران بولدى. رېيتېرس خەۋىرىدە بىر نەچچە نەپەر مۇتەخەسسىسلەرنىڭ سۆزلىرىدىن نەقىل كەلتۈرۈپ، مۇنداق كۆرسەتتى: جۇڭگو شىركەتلىرىنىڭ بۇ خىل ۋەزىيىتى چەت ئەل شىركەتلىرىنىڭ جۇڭگوغا مەبلەغ سېلىش توغرىسىدىكى داۋراڭلىرىنى ئەمدى توۋلىيالمايدىغان، ۋارقىرىيالمايدىغان ھالەتكە كەلتۈردى. شۇ ئارقىلىق چەت ئەللىك مەبلەغ سالغۇچىلار ئارقا-ئارقىغا قارىماي، ئالدىغا قارىماي، ئارقىغا قارىماي، جۇڭگودا چېكىنىشكە باشلىدى. يەنى بىر شىركەت جۇڭگوغا مەبلەغ سالسا، ئىككىنچى بىر شىركەتنىمۇ مەبلەغ سېلىشقا دەۋەت قىلىدىكەن-دە، گەپچە، شۇنداقمۇ؟ داۋراڭ قىلىدىكەن-دە. ھازىر بۇ داۋراڭلارمۇ توختاپ كەتتى. جۇڭگوغا مەبلەغ سېلىڭلار دەيدىغان داۋراڭلارمۇ توختاپ كەتتى دەيدۇ. خەۋەردە مۇنداق كۆرسىتىلدى: مۇشۇ ھەپتە ئىچىدە توختامغا خىلاپلىق قىلغان شىركەتلەر دۆلەت ئىگىلىكىدىكى يۇڭجىڭ مېيديەن شىركىتى. بۇ شىركەت 3 ھەپتە بۇرۇن 1 مىليارد يۈەن مەبلەغ توپلىغان ئىدى. قەرز كىرىزىسىگە پېتىپ قالغان شىركەت زىگۇاڭ گۇرۇھى. بۇ شىركەتنىڭ قەرز كىرىزىسى ئۇزۇندىن باشلانغان. ئۆي مۈلۈك شىركىتى خېندا شىركىتىنىڭ ئېغىر قەرزى بازارنى ئىزچىل قالايمىقانلاشتۇرۇپ كەلدى. بۇ ئارىلىق سىلەرگە بىر يېرىم يىل بۇرۇنمۇ، 3 ئاي بۇرۇنمۇ سۆزلىگەن بۇ خېندا شىركىتى. ھازىرغىچە ئۇنىڭ تەسىرى ئەمدى جۇڭگودا بازارنى، ئۆي ئىمارەت مۈلۈكچىلىك بازىرىنى قالايمىقانلاشتۇرۇۋەتتى دېمەكچى بولۇۋاتىدۇ. شەرقىي شىمالدىكى ماشىنىسازلىق شىركىتى جۇڭگونىڭ خۇاچى ماشىنىسازلىق شىركىتى گۇمران بولدى. خەۋەردە مۇنداق كۆرسىتىلدى: بۇ ۋەزىيەت جۇڭگودا شىركەتلەر قەرز بولۇپ قالىدىغان، بانكىلار پاي چەكلىرىنى تۆكمە قىلىپ ساتىدىغان بىر ۋەزىيەتنى شەكىللەندۈردى. ھازىر بۇ قىسمەن ھالدا جۇڭگونىڭ ئىقتىسادىي ئەھۋالى ئىكەن، ۋەتەنداش.